سلام معكم يكون كورا سمعتنا أبز حلفة معراب حادث زانتا أولاي نري أغريمنا لكم نيرنا كم بقات سلطة دما لما أنتي معراب قلتي نغلب لكم كن ويجين مسلان علينا سلم تبعكم أزينا أندا مسجنا نمع بالنا زتقم بتقداس ريتوكم زهابكمنا أزينا إنا نمسجن ريتوكم من حاجزكم من أي فلينا أندا بلنا ناب معراب قلتي أولاي نري كنبلكم دراسي تغليد حضرة أنوابي سامي سناي مكتال ካብ ዝሓለፈ ሓበን ክሳብ ሰዓት 3 ድሕሪ ቀትሪ ክጽብን ተኻለ ካብኡ ንላዕሊ ግን ዝያዳ ኸበዶ ካብ ገዝኡ ብሕጋ ወፂኡ ምስቶም መጻወቲ ቆልዑ ኣብቲ ናይ መንደቕ ገዝኦም ጽላለት ዝለገሰ ንሒደት ንኽጻወት ባሊላ ተጋደለ ሃንደበት ሓደ ነገር ኢና በፂሕና ነርና ካልኣይ ምዕራፍ ይቕፅል ሃንደበት ሓደ ነገር ሓሳብ መጸሉ እሞ ካብቶም መጻወቱ ندان حزوون وجزء سكومي أبو شني أحواتو سلز نمرو دليتون خفتسم عدلا يرغبن نمربع غيدو نتحنس باليلو نابت تحت عراس سو أبيلو غرا غرفوت لبسو نابو شني مزي كابو قيشا حزو أبجبو نمربع منيسو تمرسي أحواتو علال حزوم سلز نمرو ولا كمان أيستبعالو نيرو حابن بالي لاي كاتو تحت عرات كوزاي رأي لي أدي نخايت متزئلو ندان نعرفو تمحصنو داني واردياني حابن وينو نحيد الدقايق تصبيو حابن فول چجف كازبلا أوس لزرغبه نهو غرفو عيني ملالو داني تثبيت لزبزحو قديفو ناب زصوتلو زنبربتا تمرغفه يحوات حابن أب كشنا سلز نبرو نتجزع عتيو نتمفتحزو دان خده حابن نتاقجا نخبله أب تحت عرات قينو جزيه وصدلو كم ون حابن حفتو ناتسنت ولاديتا قيمتزت انكولا درار أداليا نختصنح إلى كدانا كتغير نمربع كذا سكومت هاندبت معطو بزوم تعطيو سلز سنحا كح كح أبلت بسم بعد زأكل بدد إلو قوة مستي كان كسنع عراتهم تجاجوه إندات أنزوه خآنة تجزارها سلام تاي عتي خاين تجزات أني حبن بلتو حفتو مستاني نتصوت نيرنا أنا خا نخحب عتي نيري بلا نحفتو نسخة جيجا كلام عتيك هيترجم نديك نقرلك إيه إلى نبغزهم أتوت حابن نتحنت بالليو رسعوا بزي لبو كدن دقة نداني إمالكو سلز نبره قيدو نابتزز أوتو لوز نبر بوتا هرما صوتا تباتاتينو تمسانات ننبغزاوت سنقلو حابن كوبدو سلي زنت أبلا نغزيو نخصاوت دستا فطرلو جين كأمت صوت سانه أبتي خبابي حابن زنبر بوتا ملأتي أبصحا خمس تبعلا يعواف سماي شوق شوق اندابلا كم زمسي حابريتا يهبا نبر عربي نغزار أساغ تبل كم معرابا عريبا ويزرو قداس كبيت غسيان نابيتن تمسا نايفوتوت كقلت لن حابنو ودن رأي مس أبلن بقويا غيدو أب من كان حقفو تقبلن أب غزا ناتسنت مقبي سريحة سلز سنحت قلطف إلهم بلعو ويزرو وداس جن نخط ألقا وسان نتحبرا حابن ولا نتذكر باليلو أب تحت عرات كمزلا عدل جنا يرغبن كوجا صوم توديو أو دعمت ببرهان سفينو دبخ بلاي ناتسنت غزا تلعل أب تحت عرات جوجفولون حنت باليلان رغبت نخشنا خيدا خان ديانا غرتا باليلا ناي حبن مخانا خراغاغص انا حبن كاب قدام صوتو زنبر بوتا صويعن انصو حبن باليلا خابي الله تحنتي كتبلون قطعلون عباي حفتو بصرفيكم ملالسلا ادي سمعتمو صنح انت سدي مس عباي حفتخالومس بلو حبن قطتا بزلو فنان وسيخو
እንታይ ቀደም እንድያ ተወሊዳ ኮይና እምበር ንእሽተይ እንድያ ኢሉ ክብረ መልሲ ሃበን ወላዲቱ ከምኡ እውን ንውሕዳት ደቃይቅ ትንበለ ቤንዚን ከም ዝወደአት ማኪና ፍንትት ኢሉ ናብ ዝፃወተሉ ዝነበረ ቦታ ከኣተ መልሰ ምስ መፃወትኡ ፀወታ ክቕፅል ኣይመረፀን ሓደ ካብቶም መሳቱ ሓበን ንዓባ ንፃወት በሎ ኣነ ኣይፃወትኒ ገዲፈዮ ኣለኹ ኢሉ ኣብ ምንጋጉኡ ኣፀጊዑ ገበን ከም ዝፈፀመ ስቕ ክብል ሓደ መቸም ኣብ ህይወት ዘጋንፉ ነገራት ምስ ዘጋጥሙና ንኩሉ ግዜ ዘይሓልፍ እዩ ዝመስለና ብውሽጥና ክነስተማቕሮም እንከለና ካልእ መዓልቲ ድሕሪኡ ከም ዘይመፅእ ዘንጊዕና ሓደ ካብቶም ኣብ ዙርያ ፀሓይ ዝዘሩ ሰማያውያን ኣካላት ፕላኔት ወፂና ከም በፂቆ መርኩሪ ንርሕቕ እዩ ዝመስለና ግን ሳዕቤናቱም ምትኳ ዘይምዝንጋዕ ኣብ ህይወት ተመራፂ እዩ ዝሕምፅፆ መሳቱ ንሓበን ገዲፎሞ ፀወታ ነናብ ዝሕሾም ፋሕ በሉ ከም ደቂ ዛግራ ናፅነትን ኣዲኣነታ ባሊላ ኣብ ፅቡቕ ኣቐመጣ ሓበን ገዝኦም ተመሊሱ ምስ ኣሕዋቱ ምግቢ በልዐ ኣዲኡ ምስ በልዐ ክሓቶ እየ እንዳበላ በሊዑ ግን ኣይደንጎየን ክፃወት ቀልጢፉ ዳሓቐ ካብቲ ከባቢ ኣዲኡ ፀዊዓ ቀቢፃ ረብሪባ ገደፋቶ ንሱ ኣብ ዲጋ ሕምብስ ውዒሉ ምስ መሳቱ ኣምሲ ኣቢሉ ንገዛ መፀ ወላዲቱ ካብ ዓቕን ንላዕሊ ተሻቒለን ስለ ዝነበራ ኣበይ ፀኒሕካ ዝግብኦ እንኳዕ ብድሓን መፃኻ ዝወደ ይበሎ ኩሉ ነብሱ ፋሕሹ ስለ ዝነበረ ኣበይ ከም ዝወዓለ ካሓቶ ኣይደለየን ምክንያቱ ንሕምቶ ዶሕቶ ኮይኑዎን ሓበን ደኺሙ ስለ ዝወዓለ ምግቢ በሊዑ ናብ መደቀሲኡ ቀስ ኢሉ ሓሊፉ ደቀሰ ኩሎም ዘይልማዶም ካይዕለሉ ናብ መደቀሲኦም ኣምርሑ ንፅባሒቱ ትምህርቲ ስለ ዝነበሮም ወጋሕታ ኣስታት 6 ፈርቓን ካብታ ጥዕምቲ ድቃሱ ወይዘሮ ውዳስ ኣተንስኦ ገፁ ተሓፂቡ ሓንቲ ቢኬሪ ሻሂ ምስ ቅጫ እንዳቆረሰ እንከሎ ኣብ ክሽነ ደቂ መማሃርቱ ተራሂቦ እሞ ነታ ቁርሲ ከይወዳእ እንከሎ ከርክቦም ተቓለሰ ምስ ደቂ መማሃርቱ እንዳተጓራፈተ መንገዶም ኣምርሑ ናብ ቤት ትምህርቶም ሃንደበት ፊት ካንሸሎ ክበፅሑ ረፊድዎም ስለ ዝነበረ ባንዴራ ተሰቒላ ረእይዋ ተሰቒላ ርኢ ምስ ኣበልዋ ብጉያ ክጎዩ ንሓበን እሾኽ ወጋኣቶም ኣብ ከብዲ እግሩ ካብ መካይዱ ናይ 5 ሜትሮ ዝኸውን ርሒቑ ነበረ ገፁ ተሓፂቡ ሓንቲ ቢኬሪ ሻሂ ምስ ቅጫ እንዳቆረሰ እንከሎ ኣብ ክሽነ ደቂ ተማሃርቱ ተራሂቦም እሞ ነታ ቁርሲ ከይወዳእ እንከሎ ከርክቦም ተቓለሰ ምስ ደቂ ተማሃርቱ እንዳተጓራፈጡ መንገዶም ኣምርሑ ናብ ቤት ትምህርቶም ሃንደበት ፊት ካንሸሎ ክበፅሑ ረፊድዎም ስለ ዝነበረ ባንዴራ ተሰቒላ ረእይዋ ተሰቒላ ርኢ ምስ ኣበልዋ ብጉያ ክጎዩ ንሓበን እሾኽ ወጋኣቶም ኣብ ከብዲ እግሩ ካብ መካይዱ ናይ 5 ሜትሮ ዝኸውን ርሒቑ ነበረ ኣጋጣሚ ኣብ ሓበን ምስ ካልኣዩ ክትበፅሕ ኣቦይ ሃይለ ዝበሃሉ ሓላው ናይቲ ቤት ትምህርቲ ኣብ ውሽጢ ካንሸሎ ስለ ዝፀንሑ ነታ ማዕፆ ስሕብ ኣበልዋ ኣቦይ ሃይለ ሕሱም ስለ ዝነበሩ ሓበንን መካይዱን ከም ዘይከፍቶም ገምጊሞም ኳሕኳሕ ካየበሉ ተኳሊሎም በቲ ኩዕሶ ሰኪዐ ዝፃወትሉ ቦታ ኸዱ ኣጋጣሚ ሕፅር ዝበለ ትሬቶ ረኺቦም ግልፅ እንዳበሉ ኣብ ከባቢኦም ሰባት ነካይህሉ ጽግዕ ኢሎም ብሓንቲ መቂዕ ከኣትዉ መምህር ሙሴ ዘይጽበዩ ኣብ ቤት ንጽህና ሽቓ ጸኒሑ ብድሕሪት ናይ እንዳ 5ይ ክፍሊ ኣንጎሎ ተዓፂፉ ናብ ቤት ጽሕፈት ክጥወ ሓበን ምስ ካልኣዩ ብሓንቲ ኣንጎሎ ሕልፍ ክብሉ ሃንደበት ፊት ንፊት እምበር ምስ ምዕራፍ 2 ኣብዚ ወዲና ኣለና ኣብ ቀጻሊ ምዕራፍ 3 ይራኸበና ንኹላኩም ግብረ መልሲ እትህቡና ወትሩ ምስጋናና ንገልጽ ቀንዲ ዝሰፈነው ቀዳመ ሰናብቲ ይግበረልኩም እንዳበልና ንፈነውኩም ሰላም